پایگاه فرهنگی اطلاع رسانی راسخون. اللهم كن لوليك الحجة ابن الحسن صلواتك على وعلى وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرضك تواه وتمتعه فيها طويلا. اللهم إني أسألك الأمان يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم. أسألك الأمان يوم يعد الظالم على يديه يقول يا ليتني اتخذت مع الرسول سبيلا. أسألك الأمان يوم يعرف المجرمون بسيماهم فيؤخذ بالنواسي والأقدام. خدای من امانم بده از عذابت روزی که مال و فرزند برام نفعی نداره، امانم بده از عذابت روزی که گناهکارا از روی پشیمانی انگشت حسرت به دندان میگیرن، و امانم بده روزی که گناهکارا رو از چهره هاشون میشناسن. و اسألک الأمان یوم لا یجزی والد عن ولده فلا مولود و جاز عن والده شیئا. ان بعد الله حق
أسألك الأمان يوم لا ينفع الظالمين معذرتهم ولهم اللعنة ولهم سوء الدار. أسألك الأمان يوم لا تملك نفس لنفس شيئا فالأمر يومئذ لله. فأسألك الأمان يوم يفر المرء من أخيه وأمه وأبيه وصاحبته وبنيه لكل امرئ منهم يومئذ شأن يغنيه. اومدم از تعهدنامه بگیرم برای اون روزی که از شدت عذاب هم از هم فرار میکنم. دیگر کسی به فکر خودشه، به عزیزترین کسشم توجه نداره. يوم إذن شأن يغني بسألك الأمان يوم يود المجرم لو يفتدي من عذاب يوم إذن ببني وصاحبتي وأخي وفسيلته التي تؤوي ومن في الأرض جميعا ثم ينجيه. كلا إنها لظى لظاة للشوى. مولاي يا مولاي أنت المولى يرحم العبد إلا المولى. وهل يرحم العبد إلا المولى مگر نگین که تو مولای منی من بنده تو هم به بنده غیر از مولا کی ترحم میکنه مولای من. مولای یا مولای انت وأنا المملوك
شب إلا مالكش مولا إلا العزيز مولاي يا مولاي أنسى الخالق وأنا المخلوق هل يرحم المخلوق إلا الخالق سو خالق مني وانا مخلوق سواغر بمخلوق غير از خالق چی ترحم میکنه به من مهربون تر از تو کیه مولای من مولای من مولای من مولای یا مولای انت العظیم و انا الحقیم هل يرحم الهجير إلا العزيم وهل يرحم الهجير إلا العظيم مولاي يا يرحم الضيف إلا القوي وهل يرحم الضيف إلا القوي مولاي يا مولاي أنت الغني وأنا الفقير وهل يرحم الفقير إلا الغني
شفم خالیه، همه چیزم و در راه هوا و هوس از دست دادم. بیچاره اومدم در خونه تو مولای من، مولای یا مولای انت المعطی، تو عطا کننده ای و انا السائل، گدای در خانه تو منم مولای من. ولیرم السالم الا المطیق، ولیرم السالم الا المطیق. مثل من گدای بی سر و پایی کی عطا می کنه، کی ترحم می کنه غیر از تو مولای کریم. مولای یا مولای انت الحی و انا المیت، و هل یرحم المیت الا الحی. مولای یا مولای انت الباقی و انا الفانی، و هل یرحم الفانی الا الباقی. مولای یا مولای انت الدائم و انا الزائل، و هل یرحم الزائل الا الزائل. و هل یرحم الزائل الا الدائم. تو دائمی هستی، ازلی هستی، من زوال پذیرم. مولای یا مولای انت الرازق و انا المرزوق، و هل یرحم المرزوق الا الرازق. مولای یا انت الجواد و انا البخیل، و هل یرحم البخیل الا الجواد. مولای یا مولای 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 یا مولای انت المعافی و انا المبتلا، و هل یرحم المبتلا الا المعافی.
مولاي يا مولاي أنت الكبير وأنا الصغير وهل يرحم الصغير إلا الكبير مولاي يا أنت الهادي وأنا الضال وهل يرحم الضال إلا الهادي مولاي يا مولاي أنت الرحمن وأنا المرحوم وهل يرحم المرحوم إلا الرحمن مولاي يا مولاي أنت السلطان وأنا الممتحن وهل يرحم الممتحن إلا السلطان مولاي يا مولاي يا مولاي مولاي يا مولاي أنت الدليل وأنا المتخير وهل يرحم المتخير إلا الدليل مولاي يا مولاي أنت الغفور وأنا المذنب وهل يرحم المذنب إلا الغفور مولاي يا مولاي أنت الغالب وأنا المغلوب وهل يرحم المغلوب إلا الغالب مولاي يا أنت الرب وأنا المربوب وهل يرحم المربوب إلا الرب مولاي يا مولاي أنت المتكبر وأنا الخاشع وهل يرحم الخاشع إلا المتكبر مولاي يا مولاي ارحمني برحمتك وارض عني بجودك وكرمك وفضلك يا ذا الجود والإحسان والتول والامتنان برحمتك يا رب أرحمك